چې غم غادي وز پوری دا مولا بدعتی کار دی مله بوشي نو کول کو سوا می خل طلبای نو غبالال کی زیه توبه د مخه تل نه نو بابا ته بخر کوئی راکه پشي راکه بابا سره بری کول کی سی ناغه بتول ور کی پاته به زړه پرستن کی نړی شي چې سبب وکړ تای ایو وڅرګه پاتې شي ادم پروګه یې ګټه پاتې شي زړه کی نړی ایو زړه خړی نو هر څه ختم شي بابا با خدای روانه کی دیږي اذر کی نړی په خړی وای شي د پاته په څنګه کې نه کرے او چرګه بالا خوشا وای کی بابا بوته برابر وتی کولای چې بابا مامن بوته راو تی هغه کوي دني ځای د دوریا راو تی و د سني ځای د دوریا دار می مو راو زنده می راو په چې سوا خاصو اره مې هي اچاتني چرګه بالا خوشا وای هغه کی مشوره کوي خدای سره چې دا لک سنت دی کنا نه به سشته دی نه اره نو وای به چې په پټي به راوخلو اره او بازارما بن صاحب غفای تا من نه دې پامن کړي تو په جنو فریقن شړې یو ډل لرا د خپل کورونه دا رنګي تا یې جنو بکې الک ته وای څنګه جنې تا ته دې کتل نه غذر کې به مینا راشي جنه تا باوی ست جوره نی تا بابا للاشا زن سرسه میکه ده بولد که خیرا چایم دوتا ده بورتوی چه علکه ده اتوار وز ده او با جنه ستا پا ملاقات خاشمنه ده زیاد بابا نسی زیبا ده بوی خواه ده بغیر غدار شیا با چری دیرت لا زن سرسه مطعی بسه ده مطعی بسی او باوی پولنی ده بابا شکرانه ده دوار بشوی که اخوی ده دوار براز راشی په دې مراد باغ مټي دي شي دې د تیم لا به و درسونه به و کار کوي دا که مټي دي له دا هر کلی نه نن زره باندې تلې نه نه جلسای نه تلې دا درسونه زم زمانه کې د موحدینو درسونه دي نو کې مټي دي چې نه پکې ځانسته طالبان د بدعتانو لسی خپل درس زمون درسونه کې پزرګونه دي کوم جال دی چې بچیلو شي دار دې بیمار کارو ملک دې زته کړو شرمول او کړې مال تبا کرو توخی جون فریقن تاسو شرعی او دلع کدولی که دیتیم مال نقو خیرات نقو نچاکو کدولی که واده که اصراف مکوا قرآن مختصر ذکر کئی ما اصول سنت کی ذکر کری دی که در بدعات من شد صدا اداولی پیدا کی او جواتی تیوی سمانتم اولای تقتلون انفتکم وزنی اقبل مرگلی جنگ تاسو جوب کو پیر بیوتا ہوئی لانے در تخنو بوری او هغه ته وای تا پلان یې کړو یو ولته وبرنشي یو غواړی شی په پاکه خپل پیسې راکا کیږي چې موږ کا واخلي بل نه مو واخلي په دې امر د وخت په پیر بازار نه واخلي هغه په جنگ ورته کې پیر موږ کې واخلي عائشہ ایتہ یو ډول راځ تا د نه د پرونه اخلاص کوی د خپل مرګرو په کولو د شیل په کولو د بیراټه شیل ایران کوي ابېدا سوریان کوي دا ځوال افرسې رواسا و دعات تی پا کولو دو شرک و بیدات اکراشی تاستا مجبور تا دو قیدان نبیداری نفیدی ورکوی پا دیکی مثال سفایده را چندل کنیم با واقلو حرام دی پا تاسو شرل دا کل مرگرو تاسو ولی دشمنان سر او دردی دا اغی چه کل مرگریم قتل کرد نیمان را رای پا بازی کتاب کشی دا اینکار کوی دا بازو نصف را را چا چوکی تاسو ندا مگر ذلت په دنیا دنیا کې خدای زو کلی دی لیکري ذل البدت علی طافهم محدثین وی د بدت ذلت په وګو پوته و ان حمل جد به مل بغلات او تطقت به مل برازی اگر چې هني کی د اعلان دی اسنه کچر او تط تفسیری د اعلان دی اس کپاس ورته
وہ کچر بسوری اس بسوری نہایت مالدار بنی لیکن ذل البدعت علی اکافہم دے ذلت بدعت کو گئے بیٹھو چیزے دمان اٹھو دے ارجا السلام علیکم السلام علیکم ملا ار تلنگی تا بازو تا ہوئی السلام علیکم اگر تبو چت پاسی محدثین وی ذل البدعت علی اکافہم وَإِنْ هَمْلَجَتْ بِهِمُ الْبَغُلَاتِ او تَرْتَقَتْ بِهِمُ الْبَرَاجِينَ اکل صاحب بلت جلیل امام مالک رہی ہر مقتدی بلیلی اگر جبیر مالداری دا زور پر طبی پر عجب کے پرکے کڑی ازاری جائمی بے غسطولی چیزر زکاة بس رخنا او دار چامس کے بجے ہوگی دار چامس کے بے سنی ہوگی او متبیر صدت سرد تنگ دلوگ تازہ رے سنڈی تازہ جی رنگ تازہ رے اور سرد ناچارا پار کے روپ دے مدا تنہری جی خان تنہری جی بادشاہ تنہری جی وجہ دارا کیا اگر مخلوق محتاج نہ دے جد مخلوق محتاج تھی نہ رسی خلیل ابن احمد کا وفد راغل کہ امیر وائی تراشا زمان زامن تا ادب و پایا علم ادب عربی سبو استاد خلیل وے صورتن خبرہ کئی وے زر دین آرہا وے زر کور تظم رازم کور تلاک سر روڑائی رازم پپا تونی کے خود راگین بیچا کو وے صورت بڑھا کئی زر روپے وے ورطوائی خلیل چکلی لندباد نکلی لندہ نکلی ورطوائی پخکڑے نکلی غلامی لیا سو کئی کے پخکڑے خلی خلیل فرراء ہمیشہ اوچے روڑے بکھوڑا یا امیرن علی جریب من الارض لہو تساتوں و تسون من الحجاب دفر را شاد بھی امیر گوکتے ہو ویتو یو جریب امیرے ایو کم سلس تاگر بانچان دی زد زلت نشم پورتا کولے زو چا پڑیشن زل البیرت علی اکتاقین ہم مخلوق تب اللہ سنوری چی راتا زدین زیاد زلت سی دنیا چی پورتا کیا سڑے اقبل سرگنا نم پوردی بیمانی شی او چا روڑای خرد دن ارتو اگل اندر روڑای بیسی پکار شی اپردی دے جنو قرآنم ذکر کئی ذالکا منکم اللہ خزن سبحیات الدنیا ذلت بی پجند دنیا کے دانگیو لیچی ناچاری بی اپرد قیمت پاپر بکیسی صحبات تا اند اللہ بے خبر ادا شنی چی کوئی دے شتاب تا تمت زجر دا نہ پکے بشارت سے انہوں نے سوچتے زجر رٹنا رٹنا علم آ جاتا اور کہیں کہ کوئی اور بدکار کہیں کیونکہ باپ دے حدیت موجود ہو دگ دیا کسان کہ غلے کر جن دنیا پا کر نسبت بنی شی دے نہ سزا ان بدر امداد شی دنیا غور کا مشہور عالم دو دنیا محدث اسماعیل ابن علیا شیخ المحدثین کہ کلا وزیر مال اگے بادشاہ مرگری ورطا خطری کا عبداللہ بن مبارک المتوفا سن 180 امام منفع شاگر دے اگورتا خطری کا ابن علیتا دو بخاری استاذان استاذ دے یا جا علم لہو بازیان اے علم دے بازو گردو یستادو بہا اموال المساکینی دو مسکینان امال باس گٹے این روایتو کفی مامدا عن ابن عون و ابن سیرینی تا روایت حدیث پر ذکر کول کہ عمراء سے خمدی فائن قل تغفتے تو ذا باطلون تو آئی مجبوریم ندا باطل دی ولی مجبوری تو وہ چکرا ذل حمار العلمی فتینی خر خر کن فتح تو آئی مجبوریم ناچارن انو یو کمیس کافی رے سرر رائی کافی دا تو پس ناچار ہے ابن علیہ جکل خط ابن مبارک اللہ اس کا کتاب العقلاء ابن حبان صفحہ 23 صفحہ صفا ابن جزی ترجمہ ابن علیا دانج ابن خلقان ترجمہ ابن علیا کے تعذیب التعذیب ترجمہ اسماعیل ابن علیا کے ذکر کی راشا دیکھو لو بقا و استعفا وی جرل اور استعفا اور کا اوے واللہ قسم پہ خدا زمار اور ما تا خستن حیثیت کرے اور استعفا اور کا روزار کے معنی دا سے کر کچھ نہیں ہے کہ مخلوق تو جانا ہے جس کے مخلوق تو محتاج من کنوز البر کتمان المصائب حدیث کرا دی دو خزانو دنے کا ندا دے کہ پلا ناچاری مخلوق نہ پٹا
مصائب عام دی مخلوق تو داو نوائی چیزا ناچار ہے زم اختاج دی مخلوق تو داو نوائی چیزا ماجت تی من کنوز البر ری دادا نکای لویا خزانہ خزن فی الدنیا اللہ ذلت پہلے ری اور تتمی دی خطاب پا زجر سرک کری دا چیزای لزجر سلورن خطاب ولقد آتانا موسیٰ نے شروع کی اور پا دی خطاب کے انکار من الانبیاء اصحاب کی تاسو بیمانو تاسو مشرانو د پخانو انبیاء آغا بیان جکم انبیاء کرده آغا وینا چه حق پرستو کرده آغا پری خود اور کرمی موسیٰ علیہ السلام کی کتاب اور پسین اکر پسین انبیاء انبیاء ونو سب صلی اللہ علیہ وسلم اور کرمی عیسیٰ سوید مریم تدلائل دیر زائے کے عیسیٰ ذکر چی کئی نو ابن مریم ابراہیم ابن عذر نوئی محمد ابن عبداللہ نے ردن علم نصارا کہ دے ابن اللہ نے دے ابن مریم دے اور کرمیوں دتا دلائل امد بکرمیوں کو جبریل امین جبریل امین با رات حمزہ دے استفام دے توبیخ دے او سید پار دے تقریر نہایت زجر نو ہر والے چراش پیغمبر تاستا باغ احکامو چزرم نگواری نو استکبر تم اوڑی دا دینا پیغمبر کے داس حکم بیان کی لکو سمہ مسئلہ بیان کا چی رضی پر کے نقصان دے دیتے اوڑی نوانا وسم یہود جاگا کار کئی بیری وسم دا مسئلہ دا کہ داس مسئلہ ہی چی رضی نقصان نی علکہ فاتحہ با ایمان پسنور آو منحن سینی منی لاس بنو چوتا جی آو منحن سینی اکا داور کوئے چی اجرت پتاعت ایمان ابو نفع حرام گل دچ پریتا او جتا سے نکاح تاعت تے دانگی چی تمڑی پس ختم ہو کے نتاعت تے امام ونی فوج دا حرام دے بیا خنچی نہ دے بیا خفی دے دادرو مسلو کے حنچی دے اپنو رتور کے خفی دے بیا اپا تنیش دے زکالا کالا بغیر زمانہ حنچی سوک دے زین کی او جتا لتاعت ناکلم امام ونی فوج ناکلم پدم پیسے فقہ جائز گئی امام بنی کا مکروہ گئی تو سو کیا چیز ہے پھر ازنوں کو تو زن آخر زمان امام وی مکروہ گئی دی جان لے جائز کری دی جسان چینجی ہوئے دا خوف لگی سر وی دو مسئلو فاتحہ اور فیدین و کرامین بھی جار کے ہن چینجی نور و طول مسائل کے دب بیدر چینجی دی امام بنی کا دشمنہ دا دیتے ہن چین سو کوئی ختم بمولی پسی کئی الاخذ والموتی وما آسمان شامل کی سلورم جل سب آتالی سے دا ختم کون کی راستون کے اور تلی مجان دا دوار گننگار دی چاکر آوستی دی رسول کے ختم کئی دوار گننگار دیوی جدی گنا سزا دی ملی تو بخی دا بلے کار دے اب یاد قرآن دی جتی کئی لکمن مشین تر آگے ما ترے مولانا سے بڑا بزر را چے لکمن ہندو پا دی زیدہ کے پاکستان نا تنا تعالی مخت دیر اکیار اندو درزیم زمانو شنو پا زیده کرد پا دو دو راه شکره اور سراوه ویجی لغنی اوڑا ذر راکا مرمانه میگی مالک منه ولی وی بابا جی پس می ختم کنو در کار مرد دی اندو وی ختم بکنو در مای ختم بسن کنو وی در کتا کمل کنن در از رونا در توپاینا ما پندتا میرا وقتی دی دکرم شریف ختم بکنی نوڑا کم دی ما منشی دے میں اور کذر ساکھر والا ضرور کر جی روان سے میں لکمن از ذرا لن تماشا بکن بیجی تب سوائے میں دن نظر دن دن سوائے جب آر نبا تماشا کن میں خجی رہ شا ذلالم چلالم سندل شپارس پندتان ناسی ذرائے گوڑی دلی دی منس کے گرند پوست دی یو پندتا علم دے گرند والی اور دا پیزل از داسو اگر ایناس کی دست پناما بار بازار کے دکان کے لکمن پرسائی کے خدا ویجی تینی کلاری بستری شد دروازہ لڑے ہما قتل دیر ساتھ دا گرم لستو چوی لستو پندت لستو پرستو بابا نو بل ورسخہ چو نگر آقاسو بادا نگر کنی نگر شروع کا اگر لستو لستو نتیاغا سواق تو لستو ندے پرستو من بل آئے بلال بلال لکمن رائے میں لکھے دا سن ختم استا رہے تا
تاج پارس کتر آغوکتی یو تن باوی انو خوغز نکو یو جیده گلن بیده چی خونه تو کنه گرند شریف کی ویلی ری چه تا گرند رو سیشینو تاسو بخواب دهی شور بنه دوی نو چه نور وای خو شور شکنه ازا قرآن قرآن خست نویلو انس تو لعال لکم قرآنی لعال لکم تو سمنه لعال لکم تو حضنی تو حضنی دی با اپی جان راشن اپی جان بکین یا وی اور کا بڑا کی پارا اگر با اور اور کی دیم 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 چلورم دا شور ہوتی یہ وہ چکی بسم اللہ الرحمن الرحیم امین یا لا لا یا لمن بس شور کی سے قول سبحان من الناس بلو شور کی کرو سن پتہ لا لا با غیمن بجو کی اس کے دعوا کہ دا قران قران ہو سکتا نہیں دیتے مشکل دلے تو کو غیر مقلد نم بتر بےمان ہاں کوئی موس کی ہوایا اتا بغیر تم نم بہت نہیں نتا انفی کے خلفی کاٹی تو ہم کو ناظم سے تہی میں گردا ختم نہ مکو دارو رہا آرام دا یہ قسم پکڑے بغیر زمان ہے کیا عمل سے کو نہیں لیتے میں سنگ تا کرے ار رزق ختم نہ یہ گورا تا دا ویل نہیں چھ رہا آرام دا میں تو قران میں دوی کٹے کلو میں تو جان سکے پارا دار دے بھی مان دین دے ادا جی نے جو ادے پن کی جانو پیچھے دے ہاں یو سر بیمار لکئی نئے مکان جوڑی نو فکاو جائز کرے پاگے خوراک عبادت ہماری پسی پہ عبادت ہوتا ہاتھ سواب بڑھے نو فکاو داش کرے تو مینو نے بھی باز کتاب باز ہنسی مذہب مانے باز نہ مانے داستا ایمان دے داستا جین دے اب کل نما جا کم ہر والے چرا جیتا سو پہ نمبر پاگ احکام ما عبارت احکام نہ دے جن گواڑی استاد نہ سنا ذرا جن گواڑی نو واڑی دینا استقبال تم فریقن کذب تم و فریقن تقترون عربی معنی کو مطابق نہ ہوئے فریقن مفعول دے کذب تم نہ صحیح کی زکا فی د کمزور حروف نہ رہا نو دا پر فعل نمکنشی مقدم ہوئے نو فریقان مفعول دے فعل محذوف دے او دا غیر تفسیر کئی دارستانے ویحذف اذا کان ما یلقا دلیل علی ما یلغا ابن قتیبہ وی کلام کے داربائے حذف کی گی اذا کان ما یلقا دلیل علی ما یلغا داربائے قاعدہ دے نہ کلے کہ کلام کے باقی و لفظ بھی کیا کم کلام لفظ تھا اور گوڑے چراغے دلیل دی نو کذب تم دلیل سے دے خبر ہے کہ دفعی سن نمک کی کذب تم شکلے نو اس کلام مقرر سے مانا جا شوا کذب تم فریقان کذب تم فریقان دے کذب تم نے مفعول حذف کر ذکر دا فریقان لفظ کو گوا دے نو یو دائی کہ مفعول حذف کر دے کذب تم نا او بل دائی کہ فعل حذف کر دے فریقان نا نو کلام مقرر شوا فریقان کذبتم فریقان کذبتم فریقان تکرار تاکید لرا کار ساسو داو ہمیشہ دا کارو چی دروجن کو لبایو ڈالا دروجن کو لبایو ڈالا حق پرست چی بایا لنتاز برتے دے درو گئی فتو پیو گئی دارنگی فریقان تقتلون فریقان تقتلون دا فریقان مفعول دے فعل محذوف دے تقتلون ارے تقتلون نا مفعول حذف دے اس کلام دا شو وتقتلون فريقا تقتلون فريقا او وجل بيو دلا وجل بيو دلا سوق بم درجن کول اسوق بم وجل پدیسا اوسن دا کار دی بعضی مزدور زمون شی جان شی دی پدی مسالے چلا کے پرچے دے دیتا چاں او درجن کئی پٹول دا ستا سو فعل مسمر رڈے یہودو دارن کے دیدے زمانے دے علماء اصول کلام مقرر آیا کلام کے ادماج و اختصار کر اصل کلام داو کذب تم فریقان و تقتلون فریقان تقتلون فریقان دا استاد کارو نور دہنی کی بمز دا سمانا کم وقالو اوائی یہودیان قلوبنا غلف دو معنی دے کئی غلف وی پر دیتا
گوشت اصل کے چلکے دوائی پوستو کی دوائی کہ خٹکی دا خوراک سے پٹتے نہ خٹکی پہ پڑتے نہ آم پٹتے انگور کا گالے ہو بہ پٹتی اور پٹتے دیتا غلف غلاف پل ہوئی جا سکے بابا غلاف رہنے بابا پٹتے نیچے پڑتے نہ تھا کو بھی نہیں کہ پل تو پٹتے غلاف میں پیوا جو پٹنے کا مانا تھا مغلوف یو مانا وقالو قلوبنا غلف اوائیان بہ مانا پردو کی دی یو مانا دا وقالو قلوبنا فی اکنت مما تدعون الیہ عام میم سجدہ سلور مایا دنو زمون پردو کی دی دارے مسئلے نا کہ غاری منگا غیتا یعنی زمون ستا پا خبر نکوئی کیونکہ مخاطبین دو قسم یو علماء ایو شیخان جاہلان نو قرآن لفظ دا سرار کے دوار رو دو غلف مانا غلاف کسی پردا نو دا قول دو شیخان اسا دا میان شو یہ روائی کی من دور نکوئی گو زمون زرہ پردو کے لئے من ستا پا خبر نکوئی گو وقالوا قلوبنا غلف زنو زمون پردو کی دی دا اغی مسئلے نا کہ تم گا غیت را غواری من کنو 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 جواب دا ستاس و عمال را غلی دی او عمال پردی شوی دی نرازی دا عمال پردی یو مانا دا غلف ما دا اکرا بلا مانا دا غلف مانا علم وقالوا قلوبنا غلف وای دا قصد دا قل دا منیان شو مولیان وای زنو زمنگا علم ندی دک مغلوفون دک شوی دی علم نا وقالو قلوبنا غلف وای دا بیمان دا مولیان قلوبنا غلف سورة مومن رستے آیات دریت یا سلیش سمجھ پڑا فلما جاعت رسولون بالبینات فرحو بما عندهم من العلم انبیاء کی اسمانی کی دابون رارم وشالشو بما عندهم من العلم پاغا باندے چلی سکم علمو علم دا شرک دا کفر مناطقہ دی پاغا علم دا منطق لیر خوشحالشو اوسم دا جام علم اکول من طول من دا سکون کی قرآن دا کون استاز غر دا وقت انا قرآن استاز ذکر کرے دے چا استاز غر دا وقت انا بندو اوسم وی زمان جت نیشتے چا زلارشم اقرآن تا کینم وقالوا قلوبنا غلف وای مولیان زنو زمونگا دکتی دی علمنا مونگ دی علم تندوانی زمونگا علم تا ساجد دی مونگ خود خدای فضل دی دی علم تندوانی دی قرآن دی صورت پا مطلب نو پیجی دور توائی انا اتنا کل کوثر مطلب سرے ترجمہ کو کی ترجمہ کو مطلب ندے سریا ترجمہ کو دی عربائی تعبیر دی چیر عربائی تعبیر دیو کو تفاسیر و داربای اشکال حلال کرے رہے نو دے برایشی داربای پر تعبیر ترجمہ کی ترجمہ بیل دے و مقصد بیل دے مقصد دو صورت سرے لکم مقصد بیان کی وقالو قلوبنا غلفا اوائی دے ازن زمانگت دے علم ندی منسا غوی دے بلوی علوم دی منسا غوی دے علم دے زمان دے بلوی علم دے دا قرآن دا لفظ غلفن رار دیر سارا چیز دوار قول سیشی دار قرآن اعجاز دے چیز جائلان وی منگا نپوی گستاب خبر ہے قلوبنا پیکنکن او عالمان وی قلوبنا غلف قرآن دے رد کی بلانم اللہ و بکفرم اللہ ملون کرے تو فسبب دو انکار سا دنا پوہ سا دو قرآن کفر نا پوی انکار بل ازاد دے لعنتی جامع المعقول من کلنے تملعون اللہ مانا دادا قرآن دے زنرے قرآن ندر دی اتوائی زنو لائن نتملعون اللہ نیت میں کردے ملعون اللہ حسی غیر خواہیا منزی دے جامع تینا پاتے دے ملعون اللہ بلانم اب بے کفرین دقا علم چرا دا قرآن نا سوا علم کے کن نظر در حال خود اینا تمام اندری فرصت تو مشغولی کو دام جانتا ہو گورا تپس کے مشغولے سلمو قاضی مبارک میں خری ارنج در تحصیل منطق میں بری سلمو قاتل دے وقت چند پانی حکمت یونانیان سورم در تیرہ کا
نو حکمت ایمانی انہم بخوان الوہ دل الفضل شیطان بشو اے مدرس درس قرآن ہم بگو راز اللہ فضل اللہ نے لرکا آراش اللہ نے قرآن کا خون کینا انور ایمان را دین جا بادشو عذاب سنت ظلمت دل بادشو را شاہ دا قرآن نور لوگ نے زکا او دا غزالت رنگ دا قل رنا پوبو دا سنت صاف کا را شر توید سنت بیان واورا دا قرآن بل لعنهم اللہ بکفرهم دغه ملا ملعون اللہ دے قرآن زنه ده زن تا ملاوی بل لعنهم اللہ بکفرهم فلانتی کی خرائے دی لرا سبب دو کفر دے دی چه دا قرآن نمن کر دے دا قرآن نیراش کر دے تا دینا کفر کو دا غینا ارازیو کو و بیمانا تقو ملعون اللہ شوی او ظاہر لفظ ذکر کر بل لعنهم اللہ بکفرهم فلانتی کی خدای دی را کفر دی فقلیلا ما یؤمنون ما تاکید قلیلا دی کم فکم کی کم دی منون کی دی قرآن یؤمنون دی قرآن کم فکم کی دی کم دا ما ذکر آرہا کم کی کم دی یعنی ملکون کی کم ملیان دی پاگوی سے دی کم دی چی قرآن دی یؤمنون دی قرآن یؤمنون دی توحید کم پا کم کی دی کم منن کی دی قرآن یہ بڑے رہا خود کم تاکید را رہا اور کرا چراغ دیتا کتاب دا اللہ نا مکھے یو نوا کے پلیتائی دا مشرانو ذکر شے اتا نعمتونا دو نعمتونا بے دویم نوا کے پلیتائی دا مشرانو دا کشرانو بے دویم خطاب کے ترک دا اوامر و اتیان بن نواہی سلورم خطاب کے ترک دا انبیاء سابقین اس پنزم خطاب شروع شروع ولما جام پنز وقت خوانی انبیاء پنز دے پیغمبر نے مخلاف ہوتا ہر کلا چراوے دیتے کتاب دا اللہ نا چرشنے کے ان کے دعوے حکام ہوچے دیتا رو او دے پخوا دینا یستف کی ہونا طلب دا امداد بے غفتو زان لرا پا کافر باندے پا بے سکتا پیغمبر یستف کی ہونا یستن سرن مانا پخوا بے دعا کو چه ده مشرکان و ده دهی با جنگ شد نو دا به اوی اللہ محمد رسول اللہ پیدا که زکر تورات که تا وعده که چه ده برسته پیغمبر پیدا کوم از دین الهی و دنیا غالب کوم لکم ده اوسو ایو اللہ مهدی پیدا که وکانو یستفتحون او دهی که طلب ده غلبه بیزان لگوخت پس سران پا کافرانو بانده پی بیست النبی پی بیست پیغمبر دا مانا ابن کثیر تفسیر بیزاوی کشاف ٹول محسرین تھے بیزاچان مانا دا گئی زان لا بے سب وقت پہ برکت تا پیغمبر موی دستا مانا سی چی کل جنگ بے کو نوی بے اللہم انصرنا بے حق محمد النبی یہود چی کل و جنگ کو ندا بے وی نو ثابت شو نو موی دا بچائے یہود ہوئے نو ستا دلیل سشو دی یہود کو فانی لکا من کو ورائی کا بسار کے مالک دیئے مبارک دی سیستا مشران دا خبر تولی که زمان مشران یهودو کروا زکر دو پی حق تان ما سغل غصی پا فل زان دا کنزل نکه کئی پوش کنن او مطلق دا خود زان دا کنزل که سباوا دی یهودو کل حجت تی آرادی راگی جماعت که بولو کن صحاباو نبی علیہ السلام لا تظلم رومی رکی خیر دی نکوی او بیا پاگے باندے فجالا سجن ضرور بمی مائن حدیث راجی یو کو کئی پیوارولا سب آئی جماعت کے پول زکا کوم چاہ باندے چی کری دلیل مشتے دا بے حق کے پلان زکا ہم کے حود ویلی داستا کوئی دلیل دے او بل بے حق کے پلان سمانا حدیث کے لئے ابن ماجی راجی یو سڑے جماعت نہو دیا داوئی اللہم انی اصل کا بے حق سائرین آلے وګور به حق پلان لري ما ویلي دي دا ابن ماجه حدیث ته ذاتیه تلوفی او ذاتیه تلوفی په حدیث کې پروته ضعیف ته سند ثابت نه لري دیم به حق صحیحین دا معنا چې خو اتا نه غاړم دا سوال ته لایق د محتاج او د سوال سره حق معنی لای او بعولتهن حق براد دنه خاندان لای کی نو دا حدیث معنا را خدای د سوال غندو د حاجت ته لایق ته کیږي زوم یو سوال غندل ناری آجی بیقی سایلین دا مانا رہا ہے
البصار کې مکری بیا اول می په سنت کلام کړی دی د دې د کفر سره کې باندې خنوې دا ته د کفر باندې وې عاجز مجاز ضعیف او دې په خاص به ست پیغمبر چې ځان نه به امداد وکړو راتو پیغمبر چې الله رسول پیغمبر راولېږي چې مونږه او سند مواله غېلې سند استقبال ځل مانی چې کی راي زر راولې اخلاه مونږه به خین در راکې دا مالغه شه فلم ما جام نو کله چې راغلي پیغمبر پیغمبر باغ صفات کې پیژند ما عبارت صفات نه دي دا عربی سا غلط را که من عبارت زویل کولن دی او ما عبارت غیر زویل کولن دی دا غلط عربی دا من عبارت ذات ندی او ما عبارت صفات ندی قرآن کی دیر ذای اطلاق دا ما فارلا غلط را لا عابدو ما تابدون سمن ما تاب عبادت نو کم دا آغی اللہ تازو کئی ولا انا عابدو ما عبدتم اے کافر لا تابدون ما عابد نما عبد نما اطلاف تاغ عبادت تا اللہ نکوی نا دا غلط امانا دا اصل عربی دا من دا ذات من اطلاق آئی اما تا صفاتو لا عبد لا تابدو نما عبد تاغ عبادت نکوی پاغ صفت چزکو زیر قرار ایوازو کم تاغ نوکل کل نما اطلاق پا صفت را دی فن که هو ما تاب لکم من النساء نما مانا غیر در کل دے پر اکاو اخلی غدنگری نما صفت پریکاو آخری پاغا صفت چگا صفت تاسا پسند دی حسنی جمالی دینداری ما مانی صفت تاسا ما ذلتا کی صفت تے فلم ما جا آن چراغ علیت پیغمبر پاغا صفت چلے اوپی جندنو کو فریو کو پرے بی زمیر پیغمبر بی زمیر کتاب چه قرآن که قرآن شیر داغی تعداد ولیزیدن کثیرم منو ما آن دلیلے کا من ربک تغیانم و کفرا چه قرآن وارد نمان مکه قرآن ما نمان نو چه قرآن ورطاو خونو اسوی نمان مکه زد پیغمبر سنت ما نمان نو چه سنت مورطاو خون نو بایمان بیرتی شن دیو جنا ما مانی دوار آسده بیهی زمین محمد رسول اللہ تا چه وی پیجند پیغمبر پاقا پیغمبر پاقا صفات چه دیو پیجند چه دا پیغمبر ده دارنگی سنت پیغمبر رو پیجند چه دلیل خو پیشتے پا ترکم دلیل پا فیرم دلیل نو کفرو بے انکار اوکو پا دغا سنتو پا محمد علیہ السلام چراغ ہے بیان شو دا قرآن چو قرآن وی بینسو لا سری خلو بل فریاد نشے نو کفرو بے فلانت اللہ حلال کافرین نو لعنت تیز دخوای پا کافرانو باندے ملعونیانو باندے دا لعنت تیانی شے بل لعنم اللہ لعنت اللہ حلال کافرین حدیث کی راضی غلائے کرے وقت خلق ہونی ہو نبی علیہ السلام مرتا صدا ورکا آوہ کی حدود ہوں بل رضی بیا غلاؤ کرا بیا والا صدا ورکا حدود نادل شوین ہوں قدرہ مالا رضی بیا غلاؤ کرا نبی علیہ السلام صدا ورکا صحابہ ہوئے ما علانا سورا لعنت کیلئے حضرت اللہ تعالی کیلئے لعنت پہ موائی قدرہ در اخلاق کرے لعنت پہ موائی اور دل تکے در سنت انکاری کو نفرائی ہوئی لعنت کرے زکا اغلاگر اغلات اغلاوی و بیدتی خپل بیدت تا بیدت نو دارنگی قرآن پر خضر تنوی دارنگی لعن رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ورات القبور اگا قبرون تا جکم اتد ریب آگئی دا پای لعنت ہو دیدی آگئی تا لعنت ویلی دی زکا دید دا فیل تا گناہ نوی لعنتی بیدتی بیدتا دیو جن دا معصیت نا توبہ پخکی کی گناہ گنی او دا بیدت نا توبہ زگنو کی جاگئی تا سواب ہوئی نو بدت ذکا شیطان تا خوخ ہوئی البرت و احب الى ابلیس من کل معصیہ شیطان تا بدت دیر خوخ ہوئی وہ جا سواب کر دے اور قرآن ہم دے رہے کہ بل دودا لعنتی کر دے ولعنتی مولان لعنتی کر دے لے مانا ادا شو ولعنتی لعنتی کر دے تو بیسا ما دما گنی مانی دلتا کے یوما فمانا دا اللذی موسودات بیس اللذی اشترو بی انفتون بد دے حق شیر چی خرص کر دی پاگی بانی دان زان خرص کر او اگر شیر واقع سید بیس امشترو بی انفتون او دا این یک فرو دا غما بیان دے دا اللذی بد دے حق شیر چی خرص کر پاگی دان اگر کم شوی چیزانی پی خرص کر
اگر داو زانے خرص پا کفر چا کفر یکو دا اللہ پا کتاب دا خدای پا کتاب زان خرص که بد دا غشه چتاو آگا دارنگی مصوفم کی گی او ما بدل دهنم کی گی مبتدا و خبرم کی گی ما نکرم مصوف ده او اشتر و صفت ده او ان یک فرو مقصود بزم ده یا ما پا مانا دا لذیره اسم دا پیسا این یک فرو دے مخصوص بزن او کلا مانا دا مصدر دے بیسا بد دے حقا شئے چی خرص کدی پا غی سر آزان اگر سکم شو چی زانی پی خرص کد زانی ورکا و غی واغستا اگر سی واغستا چی کفر یک پا آگا کتاب چی اللہ ران دل کرے ہو یو مانا ماو کرا بلا مانا بد دے شئے اگر شئے چی زانی خرص کد صفت ما آئے بد دا غشه چه غشه سو چه زان خرس که او غشه سی خرس که کفر بانده بمانه دلالله او یا این یک فرو مخصوص بزم ده بد دا غشه غشه کم شهره چه غزم پا غبانده لگه دلده کم شهره این یک فرو بمانه دلالله چه کفر یکو دلالله پی کتاب انتو خواهی پی کتاب کفر یکو اب باقیم مفول لہو دے دا دی ولی زان خرص که او کفر واقص که دا ولی باقیم مفول لہو دے دا وجه دا باقی دو دا دینا چی اللہ نادل که دا میرا بانینا پا چاوانی چی خفو دا بندیانونا پا دے دا خواه مخالف شو چی خواه محمد صلی اللہ تعالی ولی وحران دلکرا منگا پی خودو پا دے کافر شو چی دا ولی چی علک دے آتو دا مسئلہ شروع کرا خدای ولید دل په دې مسله په وته مونږ دې نه منو مسله حق او مونږ ځکه نه منو چې خدای ولید دې په وته معنا عامه ده کله چې ته دا مسله بیان کې هغه لولې مليان هغه به دې نه مونږ کفر کوي کله به حق کوي کله به تحریک کوي کله به زړه وینات کوي چې دا دې ولید دا مسله بیان نه بد دی هغه شی څه دی چې کفر وکړه د الله په کتاب او کفر وکړه بغاوت یو کو ته دیو جنا د الله نه چې راځل ک الله د خپل مهربانه نه پاند کتاب په باندې عالم حق پر څه پیدا کړ وه نه نظر ک په محمد رسول الله صلی الله علیه
رحمت اللہ علیہ پر کتاب کے یو ظہرون باللہا والسوار کل کل شیطان گیر جوڑ کی ایو جماعت طرح کی خلق و تقریر شروع کی خلق کوئی دیر لو عالم را گلے پلانی دا کیو عالمو نبی علیہ السلام دا مرگ بندبس چکے دا مکم عظمہ کے دارون ندوہ کے آغا کور دا جرگی کہ آغا قصی جوڑ کرو دا حضرتنا یو کم شپگیوی شلکال مخ کے دارون ندوہ جوڑ شوئے سن 129 قبل دا حضرتنا نو آغی جرگا کے تاس باوری دلی کہ کل جرگا دا حضرت دا قتل کے دا شیطان دا غلی اوپا کے نیزا پرانی ملک نا غلی پا دے غم کی چرا سرے زمان ملک بوں گمرا کی نو شیطان دا غلی اوپا نو شیطان مصور را دی دانگی شیطان گمرا کئی پس آرہ کرا چی شیطان ایو سری تاوی تکیو بدل غرکم نو بول اور کی ویزا پرانی بابایی نو دیوی گورا باباگان شکن را رسی را مدد کی او چه موحد سری نو غوی نا دا اللہ بنده دی فرشتی دی مصور شوی دی زمان حجتی پورا کن دیر پارا حدیث جو کرد ابن سنی من کان فی ارض فلاتن سو کی پا زنگل کی سہرا کی اللہ رک کی فل یونا دی آئے باد اللہ عینونی نو چگر کی اید اللہ بندانو زمان امداد کی فإن اللہ عباد اللہ ترونہم دا حدیث پا سرو سندہ سرا ابن سنی ذکر کرے دی ما البسائر بدی حدیث راوڑے دی ما پدی سندن و مطرن کلام کرے دی اول کو پدی طول سندن کی معروف المحسان دی آغا قابل دو حجت نہ دے محدثین آغا غردور دے دانگی نور روات میں ذکر کری دی اب یا میں مانا کری دا چھ دا حدیث مانا دا سندا یو سڑے ارون دے آغا یار جنن خود بھی دی اے سڑی زمان اللہ سنی سا لار را نقطع شوی را نظر مطلب سوک دے نگورے کتا دا کی سوکی دانگی دا حدیث مطلب دا دے چھ دا غا غای کے کدفرائے بندیان ہی نو چگا ہو وکا سوکی ما تلار سنو کری نشاید تے خدای بندیان دی خدای مقرر کری دی فرشتے اغیی مصور کے لار رتا سمجھی بل ارد فالات پہلے رے نو فالات کے خمرے نہیں سے بابا گان چی قبل نو تاواز کہتا چی تاس پہ دلیل نہیں سی بعد مبتدین دا حدیث دلیل کو زول رے نو ما البسائر کے دا حدیث پسلور سند ذکر کرے دا غب مخارج میں خیلی دی مکمل سند انہوں میں خیلی دی بے پروات ما کلام کرے دا ترجمین امت کے ما تا پتا ہوا کہ او سڑے او منزل ترسی او خرن پروت دی لار خراب ایو نشی رسے دے نو خلق دے توحید نکے منشو یو خدا احادیث و موضوع او کہ مولیانو بیا دول او دارنگے اقوال باطلا دی مولیانو بیا دول نو ما پاو زمانے کے البسار دی کرے او دا اعتراضونا دا اعتراضونا ما او اخلی کریو کہ خلق با قرآن مقابلہ کے دا پیش گئی نما پاگے مفصل کلام کرو دا قطر شیخ تا زمان کتاب البسائر پیش گئو ناغ پہ تقریض بھی کرے اس ما ترہ لے گرے کہ ما دیر کتابوں نے توحید لی دلی دی تو ما دا سی کتاب چہ سندن متنن کلامی او اشتیاب درواتو کری نظمان دا نظر رنے تیش گئے انا دا سی کتاب سکتی کری شی دور جامعی کتاب چہ مفصل پاگے کے دا حدیث تاریخ فقہ ملل دا مذاہب و ذکر دی پیوڑ و مسارہ اور بے دور استیابی کری زمان عقل دنگ پاتے شوید دا ستاب منہ دیل دیلے اما تیری کری کتے اجازت کے نستا طبقات اور البسائر منشائے کرو مملکت قطر انہا غداش کتاب دے نما دارواز ذکر کری دی اما نشان دی کری رچ شیطان سنگ سرگرنی جی خوب کے راجی کوئی خراجی اور خلق دو کا کئی یو رضے یو دو تا نرال دے درس مگرن ما تا ایجی در سالپور پا میرا باندے اشنگر تا تلو تندی اگستیو دار رانا غلطا شوا نا سا پتر آلے تا سر پتر کو عباد را کے لار در آتا سم اکرمائی کو باس افا ما پا جون کے غدا نگلی گلے کہ سم الار در تا خیلی نو فرشتا ہو کہ ناکار خیلی نو شیطان دے ویجی تا مو پیجی نو نو سا جور تا دا مکرمائی کو باس افا ما ندام جوری چدا خبری کوئی دام دفرائے بندیان دی فرشتے مقرر کری دی چاہتا سمال آرے کن شیطانانم گردی بدل آر خلقو تخیی شیطان دا سلیمان علیہ السلام نباد اولا گئے دا یو کتاب چاہیو لکرا او پاگئی کتاب چاکے
دا عنوانو هذا ما كتب اصف بن بريق بلخي صدیق للملك سليمان بن داود من ذخائر كنوز العلم ثم دفنوه تحت كرسيه شیطان دا ولیکل دا سیر منتر و جادو او دا ولیکل چه دا اصف دا سلیمان علیہ السلام وزیر اعظم لکلی دی دا خزانه دا علم دی خده کارون کی او ایک دا غیر اللہ را مدد کردم سور سیر جادو منتر چلے نا ایک دا غیر اللہ را مدد کول دی نو شیطان کل کارو کی دی سری کل چه دا کارو کن سم قام ابلیس لعنه الله خطيبا فقال يا ايها الناس ان سليمان لم يكن نبيا انما كان صاهرا فالتمسوا سحره على متاعه وبيوته سليمان پیغمبر نو بیا شیطان ادرد خلق تا تقریر شروع کو ايها الناس سمگیره و خیزان ملا کرو خلق تا ايها الناس ما كان سليمان نبيا سليمان پیغمبر نو انما كان صاهرا دیو جادو گرو فلتمیسو سحرهو فی متاعی و بیوتی دی اگر جا کم جادو با کو نو اگر جادو با داغ سامان کی پروتی یا کو سم دلهم علی المکان اللذی دفنو ہوئی بیا شیطان علی سر گرده دو اگر جادوی کو نو اگر زائر و توقو ویداتا سوکنی چوئی کنن کتاب چرا ہوا تھا اب آئی کلی غیر اللہ بلنو خلقوی سلیمان جادو گرو او دامنگی چا مسخر کرو نو پا جادوی مسخر کرو د دې اعتراض مطلب دا دی چې کفار همیشه حق پرستا جادوګر وایي اله کوي ګور جادو دی ورڅخه نقل درکای او نقل دم بدر باندې واچي دیونه به دي شي لار نشي مجلسه یو اعتراض دا د دې جواب دا دی سليمان جادوګر نو سليمان د جادو رد کړل دی بلکې هغه حق پرست پیغمبر و دا دوم به اعتراض دی پتا به هم دا څه کوي چې ته د جادوګر مرګره دوا بیا نو مرګره دا پلانو مرگره دا پڑنده اعتراض دیم اعتراض بدا کئی چه دا دمونا دا کود منتره دا اخرای را دیگلی پوده دا بشی کود پوده دا پلانی پوده دا اخرای را دیگلی اولی اخرای دو پرشتی نوی را دیگلی او آغای تا دا دمونا خیلی دا خلق کارونا بکی دا دیم اعتراض دا دی جواب وما انزل على الملكين ببابل هاروت وماروت الله الذي لا نبي دروغ وای دغه تحقیق بده د معنی کوم درن اعتراض کوي چې دا الفاظ کوم دي دا په قانون پیران ویلي دي به برکت اعلان به حق اعلان نو تم دا الفاظ منی کوي چې هغه پیران ویلي دي فلانی بابا به چې دعا کوله نو دا به فلانی بابا دا وی دا غي جواب لا تقولوا راینا موئی اغا الفاظ مشتبه چه معنی ده شرک مشتے ده توحید مشتے اگر که اغای ویلی نتاس موئی اول که اغای ویلی نبی مطلب داره پا دعا که با اغا الفاظ استعماله چه اغا صافی امن قولوی منمق که بیان کرو فبدل اللذین ظلمو قولن غیر اللذی که چه حدیث کرا دی چه دعا که با آغا الفاظ رای چه کم دا پیغمبر صلی اللہ علیہ وسلم نے نفل دی کمیو دیتے بنکے صحابی دا رسول بے نبی کا پدائے بے رسولی کا لستے انہا حضرت اللہ مادانی دیئے دی دارنگی جساس لکی دیلان دے چه الفاظ دا دعا نبجی گی زان نبکی الفاظ بندن نکے دارنگی اینی لکی چه پاسکار و پادیاں کے بزان نا الفاظ نوائے چاہ صلاح دے تنجینا جوڑ کر دے چاہ صلاح کے غم جوڑ کرے دے چاہ صد جوڑ کر دی حالانکہ شرط پاسکار کے دارے چاہ اغا لفظ بوائی چاہ نبی علیہ السلام استعمال کر دے اور تغییرم نشکولے سبحان ربی العظیم پرکو کیوائے نو تغییر نشکولے چاہ سبحان ربی العظیم پر سجدہ کیوائے سبحان ربی العظیم پرکو کیوائے تغییرم نشکولے تب تبدیلن نشکولے تب الفاظ مسنون بوائے سلورم اعتراض کل چه دادره اعتراضونا مفصل بیان کرو یو اعتراض تو حضرت داود علیہ السلام اصل کے اعتراض و شروشو دا جبریل نا یو اعتراض داو چتا سرا شریر آجی جبریل آجی نو آغا مکی مضمون سرم لگی دا دے سرم لگی
تا تب ہوئی مل تا پتہ دا چھتا دا شریف شاگر دے اگا ملیانو چھے بدوئی پیرانو چھے بدوئی تو دا آگا شاگر دے دوے میں تیرا مل تا پتہ دا چھتا دا آگا چاہ شاگر دے چھے آگا دا کرامت من کر دے دا خیرات صداقہ درے میں تیرا مل چھے سوائی دا دا مشرانو گئے نارا فلانی بابا بچے دا مچون دا بے دا بے سلورو میں تیرا دا الفاظ نقل دی منقول دی من دے زان نقل سنوائی پیندو جو سلور جو پیندو میں تیرا تا پخپلا غلطے نو تا بانے سید بار لے پرون تا اصفاق کے نوی نظر رکے پرون دے دوانو کولا نو پرون دے یو سو کولا نن بل سکے دا ہے کہ پنبی علیہ السلام بے اعتراض کو کہ پرون دے بیت المقدس تا مخ کرو انن دے مقبل مختوارو پرون دے خانہ کعبے تا مخ کرو انن دے بیت المقدس تا مخ کرو دا غی جواب ما ننسخ من آیتن زو زدی و اینادینین زو دا قرآن دا حکم تابین پرون را تا قرآن ویلی دا سے مخ کر نن را تا ویلی دا سے مخ کر دا غی پرون میں دعا کولا ماوی مشران دا کئی نمام کولا نن میں دلیل اموندو کہ مشران غلط شوی دی متبید سنت ندی نزو خلاف شو زو خنس کا منم تا نا تا پوس کم تنس کا نمانی پرون تا پر توب ناو سننو لیا گوندی پرون تا پر سنگ و سنن پا کیولی چلے نفس تنمانی ما ننسق من آیتن انن سیا جواب دے تا با نمان دا اعتراض کئی چولی مولا تا پرون دعا گانی نکولی پا جمع دی صورت نکولی تب آئے رنبائی سی پارا کتا ما جواب دے دغا سے اعتراض کو فارو کرے ہو نو اللہ پیغمبر تا ورطاو ہے زد اخلاد حکم تا دے زد پا خفر زد و اناد نیم چی دا وقتا میسی کلی گنے غبا کم حضور خدای حکم تعالی مانن سخت سام جواب دے اور لفظی مانا بدکون پیزوشو شپگم اعتراض دا کئی چولے ہوئے بادشاہ نے چی سوال کے نو ممبر سے تنوائے اور ممبر سے دسو گورے نا بادشاہ لگورے دنیا کے یو بادشاہ نے چی سوال کے نو ممبر تو ہوئے لاندے خلق تو ہوئے دے جواب قرآن کئی مفصل دا مند شرک دے قرآن دے جوابوں نے مختلف کئی وضرب لنا مثلا ونسی خلقا دا جواب کو دو حیثیت دے بیانے مال مثال زد پشان مخلوق رام مخلوق تو خود کا سفارش گورے کہ بادشاہ ستا بحال پور نہ دے اوزخوا غزات ان کے پار سپوئیں وَأَقْرَبُ إِلَيْكُمْ مِنْ حَبْلِ الْوَرِيدِ خود مرائے در گنو نزدین بادشاہ خود رہے خود پتہ نہ لے پوہا دارے کی بادشاہ زن لمعاوین گوری ستر کی گی وَلَا يَعُدُو حِفْظُهُمَا نستر کی مالا ساتن لمخلوقات زستر کی گمنا بادشاہ ستر کی گی بادشاہ نائب نیسی دو وجہ نائب سرے نیسی مناب یعنی اصل مناب کے کمزورتیائی اصلن یا عارضن چه پا اصل کی کمزورتیا دا اصلن یعنی دا وقتا ندے کی کمزورتیا دا لکا بادشاہ اگر طول مملکت حفاظت نرسی نو آگر کی عجز دے اصلن چونکہ اصلن عجز ہو پکی نو دیو جنہ نیتے عجز ہو اور ذات رب العزت کی عجز نشتے ذا عجز نیم زمان پا ذات کی عجز نشتے نو زمان آیت ساجت تے یا کل کل عجز راشی عارضن لکہ امام پر مزولاری اب بیعودسی اور ترائیزی نفقاوی نائب دین نیسی داولی دی نائب نیسی دتا عجز عارضی را گئے نو نائب خس نقلوی ویشی کہ مناف کے پا اصل کے عجز اصلیوی یا عارضیوی اور رب العزت کے عجز اصلیوی عارضی نیشی رات لے اور چہ توائی دا اللہ نائب سے نو بایمان اطاف آول اللہ تا عجز ہوئی کیا غصت رکی گی دیم دی خرائی تا لا علم ہوئی چہ زمان پا حال نلے پوا دین دے خدای تا قادر نوی وضرب لنا مثلا و نسی خلقا تمہیں چی پیدا کولے نسوک دل اردو لے ہو ساس کی اپون ہم پیدا کولے زمان آئیب سوک و تا جاتا فریاد کرے ہو نچے غر پر شوئے جبا اخلا دے در کرن ہوس مالا نائب لٹے قرآن دے دے شبے رد کی پا مختلف تے کو سرا وقال اتخذ اللہ ولدان ولد مانے نائب ولد دیتے نوی چی مانا پیدا شے حضرت موسیٰ علیہ السلام ابو کی ایسی مندلے دے فرعون وقالت امرأة فرعون قرۃ عینی لی ولک
لا تقتلوا عسى ان ينفعنا او نتخذ ولدا. دا فرعون خذوه بچه موج نئی منتبا خیر راکی او نتخذو ولدا دا دی سمانا ماتا نو پیدا جاو پیداو اتخاذ الولد سمانا نائب منگا بوداگان شو زمنکار با دیکھئی اتخاذ الولد نائب توائی. وقال اللذ اشتراو من مصر لمراته اکرمی مسواح عصا ان ينفعنا او نتخذو ولدا. کم سوی چی حضرت یوسف مصر کی اغسر خذ تیوی رضا عزت منکا او نتخذه ولدا من بده قائم مقام نیسو زمون کار کو سمئی داران کی مشکین ہوئی دا اللہ نائبان شتے من با سوال اغیتا کو وغیب زمون دا پار اخواتا کئی ویقولون ها اولائی شفاہونا اند اللہ مشرکان ہوئی دے من سفارش کئی ما نابدهم الا لیقربونا الاللہ دلفا من دیتا فریاد اجزی کو جمون خواتا نجلی کی وسم مشرکان دا غمشانون ہوئی داش پگم شبا دا او دا دے شبی گن جوابون قرآن کری دی وم اعتراض داو چی کتا حق پرستے نقرائی دی منتوئی کرنی چی محمد اللہ حق پرستے او سم دا اعتراض کی کستا مسالہ حقی نو ملاسر دے بلوئی کرنا یعنی ملالوی ملالے با ملاسر دا غٹ غٹ پندائی چی آسنان دونت سر چی دا غٹ پڑھ کے نا غیب ہوئی لیو کرنا. وقالو دولا یکلمن اللہ وای دی اللہ منتا بناولا نکی خبر دی منتا خدایو کی کنی چاو دی حق دی دارن که دفعید علماء دی منتا ہوئی دانا اعتراض ندی وہ ما ذکر کرد یو اعتراض تا سخا جبریل رازی اگا غلط تی درین تا جادو گرو مر گره درین من اگا شیوائی چا مشرانو گلے دی سلورم دار فاظ مشرانو نقل دی پینزم تا خبر ندی یو دا سباب دا شپاگم دا اللہ نائبان شتے وم اللہ منتوائی ولینا او داوارا شبی قسم کئی پا قائم کولی قسم کو اس ترجمت کم ہر کلا چراغی دیت پیغمبر دا اللہ نا دست پیغمبر چیشتے میں کم کیو دارا حکمو چنئی سرو دین نحن بنی اللہ تین دین نواحدن حدیث کی راجی نحنو بنی اولاد منگا یو رونو یو او زمون دا طول یو دین دے سجد آغیر انگونے بدل کری دین یو دا اللہ انقیاد مطلب دا خواہ خوشحالی البتہ انگونے بدل کری دی دا مونز رنگ پا دین موسیقی کی بیلو عدی کی بیل شر امونز آغا موز دے دا رنگ انفاق فی سبیل اللہ آغیر کی پیو رنگ و دے کی بد بل رنگ شر نحنو بنیتنا بنی اولاد منگا یو رونو یو او زمونگا دا طول یو دین دے دانا چی زمونگ دین بدل مصدق اللی ماما کم تصدیق کم کرے داشی چی تاثر دی تاثر کم دین کیو نو پیغمبر صلی اللہ علیہ وسلم دا غیر بیان کئی نو نبض فریقون نبض آغشی تا غردول توائی آغا غردول چی سری تا بد لگی حدیث کے لئے نبی علیہ السلام یو چوغا غصے و آگے کی شکلوں نو حضرت اغر دولا فنہ بدہو نبض یو شے بدگا نہیں گر دے دے خلقو دین محمدی بدو گنا اوے گردو یو ڈلے دارے خلقونا چور کرشو دے دی کتاب سیو گردو دالا کتاب مراتن یہود مراتن علماء سو دغا علماء سو چی دے تدخلائی کتاب کھولے شو اغیر ذکڑو نو اغیر اغردو شاتا ورازورین تبوائی چرین کوئی گی اول سورت کی بیانو لا یومینو اغدل تک لا یعلم ایمان پکنو توحید پکنو جاہلان پاتی شو مانے را شو ہر مشرک با ایمان لا یعلمون گے اتابیر شدی داغشی چنسلیو شیطانانو وقت سلیمان ملک وقت سلیمانو علیہ السلام پا زمانہ کے شیطان کے کم سیر جادو منتر لسے انہوں خلق آگے پس روان شا اکفر نوکڑے سلیمان مانا لسل داری کفر دے امام بونی فوج دیو جن سیر دا کوئی کفر دے قرآن صاف ہے لی ماں کفر سلیمان دا غل دا کول کفرو لیکن شیطانانو کفر کو دو علمون فائل دے شیطانان خوبا شیطانانو خلقو تا جادو سلیمان نہ جادو کرو انو سلیمان علیہ السلام جادو زد
انے مخلوق تخیلو خوبا شیطانانو خلقو تجادو یا دو علمونا فائل دے سلیمان والا اور السحر مضاف حضف دے یو علمونا الناس بطلان السحر خوبا سلیمان علیہ السلام خلقو تا بطلان السحر بطلان السحر لکھو آگئی خود سحر رد کرو حق پرستو خود شرکیات رد کرو وما انزل دادرے میں اعتراض دے کہ جادو منتر اللہ علیہ گلے ما مانا نفی کم داول اور ملکین مراد فرشتے نور علیہ گلے شوئے دو فرشتوں باندے بابل غار کے چارو تمارو تو جادو نور علیہ گلے شوئے تاسو دروغ جل کری کہ آروت ماروت دو فرشتے اور دو فرشتوں تو اللہ دار علیہ گلے قرآن وی نور علیہ گلے شوئے وما علمانی من احدین انبخو دیدوارو اچھاتا جادو نور علی دل شو ناغی جاتا خیلو تعلیم خودنی تاوی اتعلم زکولو تاوی وما علمانی خودن بنو کولا دیدوارو فرشتو اچھاتا جادو تردیب کوری چوئے بے مند اللہ دے امتحان یو مند را جادو شتے تو امتحان دے پدے چی خدا ویلی بھی مخلوق تاوی زکوی مکافر بچی مال سوچے دادا خدا امتحان دے گوائے سے خدا عذاب مستحق بشی فرشتو بچا تو جادو نو کو بلکہ ورتبے کہ من امتحان لا لا گریو مخلوق توائے میں کوئی کافر بچی فلا تکفر نہ مکافر کی گئی تو زکو لو جادو دمنا نہ زکو با دے خل کو دے دوارو نا آ جادو کہ بل تم میرا اس کو پاگے سرا پمین سڑیو خود کے اگئی بھائی کر دکوئی نمون بھائی خیو تو اللہ من کرے دے امتحان دے پدے کے لیل امتحان اگئی راغلیو نزدکو با خلقو منہما دے دوارنا او من لے جیما نرا نزدکو با خلقو دے زد دوارنا اگئی بھائی من کولا اگئی بھائی من بھائی استاس خصد دکو ما یفرقون بی بین المرے و دو جے دو مانے کئی مفسرین اگئی جادو چی بیتن بے راستا پمیند سڑی و خدے کے یعنی الفاظ اگا بیول اسکل نو شیطان بد سڑی پزر کے دن نشو وسوسے بے چولے چدا خدا خودی بے گا بچا سخا تری واقع ادا خد سر بد سڑے ہو دخل پر زیر کا ہوا چو چرے تا تنو گوری دا وسوسے بے ہوا چولے ادا وسوسے سڑی پزر کے برار کی واقعی ادا خد زیر کے برار کی واقعی سڑے میں دشمن دے نیو بلنا با بیل شو دار لکا شیطان وسوسوا کی درکے چل کر آپ شفلانی باپ خوش رہے کٹکی وہ تپری کی دا خیال سو گی شیطان شیطان وہ سوسا ہوا کی کہ یارا نن رنبیر ہو جدا سر دیوں کو گی نا سوال دینی دیے چھو دی نو خیر دے نن لگنے آرام کا سبق پیدا نا سبق نہ پاتی شی سوس شی اور چنیک سرے وہ یارا نن کو یوپو دو کار دے رو جام دا تنگیم دا سبق ہم نن کو بدوا فائدی رارم دا وسوسا پا ذین کی شیطان چکے بلتن بے راستو پا میند سڑی و خلی کے پا القا دا وسوسے چرت سیر رسل رہی کہ اس پا دے کاروشی چی دیلوں نے پا دے سیر کلکشی یو مانا مفسرین دا کے بے مانا بلتن بے راستو پا کولو دے سرا پا میند سڑی و خلی کے چی سیر بے اوکر نوہ پا طلاق شو لکھا کافر بشکنہ شیطان بورتا الفاظ دا کفر و خل نتو چی دا الفاظ دا کفر بے اول انا خدا پہ طلاق شو لکا فقہا اتفاقی لکی پہ دے چی کرے او سری بید اللہ نے بل جاتا ہوئی چی رامدت شی نو دے کافر جو خدا طلاق شو دارنگی صد بابا رامدت شی او دا اقیدہ ہو چی بابا رامدت کی گی نو طلاق شو لکا دا مرتض شو نو پہ سبب دو کول و سرا ننا خدا لرا طلاق شو ایمانم تلالا قدم تلالا لرا شد دور علوی مرض دے چی شرک دیو کو نیمان دنم لارا خودم دنم لارا معنی دارا بلا معنی دا ما دنم فکریو ما وما اللہ دے اتبیو دے اما دلدہ کے نافیان دے مصبتہ دے واتباو ما دلال الملکین تابیو شدی داغ جادو چرال گلشو پدو فرشتو باندے چارو تمارو تو تپار دے امتحان اللہ علی گلو خی امتحان پکے اور تعلیم منو کو دے دوار فرشتو اچھا تھا
ودن بین کوڑک چاہتا وے وے منگ پار دے امتحان ہو ٹھیک دے منگ سا جادو اشتے کار کی گی ہم کافر کہے گا پزکول دے جادو اللہ را لے گلے ہو ٹھیک دے جادو اللہ را لے گلے دے خود پار دے امتحان ہو اور اللہ وے وے جی چاہ زکنو کافر شنو تا زکور تا کوئی نزدکو بات دے دوارنا خلق جادو بلتن دے راستا پدے جادو سرا پمیز سڑے ہو قدر کے چی جادو بے کو نخدا بے طلاق شا یا جادو بے کو نشیطان میں اوسوسے چولے دے خدر خام تر مینزا دو معنی دے معنی دے ملکین نمراز اغدوتن امانا منفی اغدوتن اللہ ما جادو نوار کرے اناغ دوارو خو اصلورم امانا دے اس بات تابعی شو دا غشی چرا لگلی شو پا دو تنو باندے بابل خال کے اگر دو تنو سکو حارو تمارو سڑیو اشتینے ملکین لفظ راضی یعنی مشران مانا مصبتن دا منکین دا مطلب دا آیا کارا ہو تا حاصل چی جادو اللہ نورا لے گلے اونا اگر خودن اکوڑا خلقو دا نور جانا بردکو دا آئی جزدنا اول معنی حاصل دار آؤ جادو اللہ را لگلو خدا پار دے امتحان چی مرد کوئی خود ایک اللہ کدا تو پتا امتحان دے پلا رہے دے پردیش آخری دا امتحان دے مجلس کے دروغ وائے رشتہ اپنے دے دام امتحان دے حاصل دے جواب دار ہے جادو اللہ را لگلو دے اور کرا لگلو لین امتحان چی مرد کوئی بعض خلق کوئی حارو کا معروض دو فرشتے دے اور آگئی پیوخل در میں نشی زہرا اور آگئی ہوتا اسم اعظم و خوب آگئی پزان پوکا عثمان تلرا ستورشن دا یو حدیث سے مسند احمد کی ذکر کرے گئے خدا حدیث پٹوڑ طرق و سرا پٹوڑ آسانی تو سر منقطع دے ندر سے دے متصل ندے یو پی حدیث کی دا نقصان دے چدا متصل ندے انہا روایت پیغمبر نشو دین پا دے حدیث کے دا نقصان دے کہ دے صحیح ابن جبیر دلان دے کمروات کی دین اگر نہت ناقص دی اگر کہ حافظ ابن حجر کوشش کرے دے دے علم پسری براشی حدیث لو امام دے نو اگر کوشش کرے اطلاع حدیث ثابت کم خبیام داغے اتصال میں دے خیلے مسند احمد باندے پسو اعتراضوں کے خلق کو اعتراض کرے جدا مزدوئی دی لیو پکے روایت تحارو تا مارو کرے حافظ ابن حجر داغی جوابونا کری دی اور کتاب لے کے لئے المصدق فی الضب یعنی مسند اور حدیث راغسی کوشش کی کیا گا جوابونا حکم تو جواب اسی نہیں دے کرے چھے منقطع تے پاتے چھے نور روایت داغی ٹوٹ پیو تھی دی ناول خدا روایت سے ہی ملے بلدارے کے زہرہ کو زہرے خدنا پخوا پیدا سطوری پخوا پیدا ہو دانے کی بندلہ رسورے شاں اور اس میں اعظم دے اب پیغمبر کا انہوں نے ہے کہ پوہو کی فریاد کو جڑلے اور نبی علیہ السلام بے اس میں اعظم دے اس کافر میں مشی پیغمبر کا انہوں نے ہے فرشتوں تا یاد ہو اور خلق تا یہ خوب یا پیغمبر تا یاد ہو صحابہ نے بچ کو گناہ کو دا ضعیف روایتوں نے دی بعض مفسرین تے تب پاسی دکڑی دی